قرنك توفيق قرآن كريم مش آية مباركة كرمة تلاوة يس بارها اس پرمت آسي اس سماعت کرمت آسي قرآن كريم جو ارشاد فرماون انما يعمر مساجد الله اللہ تبارک و تعالی سنز مسجد چی تعمیر کرن تیم لخ اللہ رب العزت سن گھر چاباد کرن تیم لخ اللہ رب العزت سن گرشی تعمیر کرن تیم لخ من آمن باللہ یمن ایمان آسی ذاتی پاک حضرت اللہ جل شانہ اور والیوم الاخر بی یمن آخرت کس دوحس پہ آسی یقین واقام الصلاة بی یم نماز آسن قائم تھاون وآت الزکاة بی آسن زکاة ادا کرن ولم یخشا بی آسن خوچن کنسی الا اللہ سوائے ذات پاک حضرتی اللہ فاسا اولائک یکونو من المهتدین ان قریب آسن تم لخ ہدایت والو منز مسجد چ تعمیر کرن تم لخ معلوم چ سبتن نمبر اخ یمن خدای اس پیٹ آسی ایمان بی آسک آخرت کس دو اس پیٹ ایمان بی آسن نماز قائم تھاون گویس مسجد ہی نماز پڑھنے سوئی تھا مسجد آباد یس نو مسجد آوئی تمس مسجد ہن فکر روزن بیس زکات دون بیس نوچن کنس سوائے حضرت اللہ یہ قرآن آیات اتن سپدو معلوم خدائس کھوچن ولی کرن مسجد آباد ام پت حدیث مبارک فرماون جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اذا رأيتم الرجل یتا عد المسجد دبن یل تو کان شخص وشہون کان نفر وشہون کیا سائس مجید ہز خبر گیری کرن مجید ہن پرسان تلن مجید ہزن کامین ہن پرسان تلن مجید اس خیال تھاون یل تو وشہون کان نفر تیوت یس مجید اس خیال تھاون یا مجید ہز اس پرسان تلن ام پت فرماون حضور علیہ السلام فشہد دپن تو کریو کام گواہی دیو حضرت کمیچ دپن لہو بی ایمان دپن تہندی ایمانچ دیو گواہی کہندی ایمانچ یم مجید ہز آسن خبر گیری کرن یم مجید ہند پرسان آسن یم مجید آسن آباد کرن دپن تمس متعلق دیو ایمانچ گواہی کیاز فإن اللہ کیاز رب العالمین فرمومت یقول انما یعمر مساجد اللہ مجید ہن تعمیر کرن تمے یمن ایمان آسے خدای اس پر یل تے وے کام وشن خبر گیری کرن پرسان تلن کیمیوک مجید ہن دبن فاشید تو کریو کام گواہی دیو تان دی ایمان چنے سچ ایمان دار کیا تمے سائس خدای اس پر تے ایمان تمے سائس اخرت اس پر تے ایمان مسجد آباد کرن یہ احسن عمل یعنی رچ عمل یو شخص مسجد چ آباد کرن تعمیر کرن سو کرن یتی خانے خدا تعمیر پروردگار چ جنتس مز بناون تہند خاطر گھر
क्या बनावन गरन ये थे जो याद ये मौजूद लग बकार परवरदिगार कर आबाद इंशाअल्लाह। قال رسول الله صلى الله عليه وسلم तवे फरमावन नबी अलैहि सलाम मन बना मस्जिदन मन बना लिल्लाह मस्जिदन ये में खुदा सुन घर बनो ये मस्जिद बनो मगर रजा लकन हुद हाउन वाउन रजा कंद खतर बनो खुदा सिंद खतर दपन बन अल्लाह बैतन फिल जन्ना खुदा तंद खतर बनावन जन्नतस मंज घर लगख ये खुदा सुन घर बनावनस मंज खुदा लगन चून घर बनावनस मंज चाने खतर बनावन मस्जिद ऐ बनाय ये मस्जिद चाने खतर ठिकान बनावन परवरदिगार आलमीन कत जन्नतस मंज तवे फरमावन नबी अकरम शफी आजम रहमतुक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दपन कयामत सतन शख्सन अर्श के सायस तल जाय कचन तम दुन साय सिवाय खुदा सुन साय यम सातन आफ्ताब कूतिस मेलस पे अकिस मेलस पे अकिस मेलस पे आफ्ताब आज कूता दूर आफ्ताब आफ्ताब सूरिमिस आसमानस कत आसमानस सूरिमिस उलमा मुफस्सिरीन करन बयान दपन जमीन पेट आसमानस तान यवन साढ़ सदह लाख मील गोडनिकिस आसमानस मोचर साढ़ सदह लाख मील गोडनिक आसमान पे दोयमिस आसमानस तान साढ़ सदह लाख मील दोयमिस आसमानस मोचर साढ़ सदह लाख मील दोयमि आसमान पे त्रेयमिस आसमानस तान साढ़ सदह लाख मील त्रेयमिस आसमानस मोचर साढ़ सदह लाख मील त्रेयमि आसमान पे चूरमिस आसमानस तान साढ़ सदह लाख मील कर तो हिसाब चूरमिस आसमानस तान कत्या लाख अत चूरमिस आसमानस पे क्या आफ्ताब आफ्ताब मगर मुफस्सिरीन फरमावन दपन मगर उस आफ्ताब आफ्ताब क्या गोल मगर अत आफ्ताब फ्रेंड तो अत आफ्ताब पत्किन पुश्त अत रुख यानी बुथिम साइड तो अत बुथिम साइड अब कोई पूछ सकता है कि आफ्ताब गोल या पतिम साइड कथ कह मुमकिन गोल चीज मिसाल के तौर पर नमो गोल बाल मगर अगर बाल युकुन यी मे कु साइड मे कुन आड तथ पथ कुन आशत गो गोलस तुन बैक तो आफ्ताब तैक पुशत मुफस्सिरीन दपन आफ्ताब कसमिस आसमानस पे मगर अत आफ्ताब पुथ कर बोन कुन कह आफ्ताब पुशत कर बोन कुन क्या कर पुशत आफ्ताब पुथ कुकन कर सूरमिस आसमानस पे यीत लश दूर मील चे तेल वनस मजित ग अमिश तिपशी बर्दाश आफ्ताब चूरमिस आसमानस पे तेल वन बागस पे कर त्रेश त्रेश क्या सा ताफ लोग ज्यादा लोगना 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 बीचस करित पुश्त बोन कुन मगर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमावन दपन यहोई आफ्ताब आस कयामत दो एकिस मेलस पे आज पुथ बोन हर कुन पुशत तम दिस मेलस पे पुथ आस बोन कुन पुशत आस कर
کیا بن کیا بن کیا بن کیا بن یہ گو گرمی اس تر نہ زیادہ گرمی فکر یہ ہس طور اس فکر مگر اگر اس باقی ملکن مز گسو تمن مز تر اس سود پڑ فکر تاپش حرارت کیا چھ آز کت چھ آسما آفتاب آفتاب کیا چھ آفتاب چھ رخ تو آفتاب چھ پشت تو بت کن کرت آسمان ہور کن مگر پتم سائڈ کن کرت بن کن اس چھ گسان تاپی برداشت مگر پائی بور نبی شان بور نبی صلی اللہ علیہ وسلم فرماون قیامت آفتاب اکس میلس پہ مگر بت کن ساری آتش کران ساری تریش تریش کران ساری دپان میل نا کن جائے سائے رسا اس بیماؤ کن جائے سائے اس کیا پتا جوان اس چھ باسان صرف اس گرمی نار سن جہنمس مز مگر پائی بڑ نبی فرمو صلی اللہ علیہ وسلم دپان جہنمس مز اخ وادی سو سردی ہز وادی تت صرف سردی تت وادی ومحریر وادی ضمحریر تت سردی ست آرام دپان یل تاف لگہ نا گنہگارس گرم لگس تپش لگس نارچ پہ دے وائے می شہل میل کن جائے دپان ام پت پک برو پام اور یہ کپڑ تان شہل ہو سردی ہش یہ کن روڑ روڑ نا دپان یام یہ تہ عذاب یہ تہ بتن شہل مالک دپس اور پروردگار دپ ترو یل یہ تہ عذاب یام اور اچ زمحریر وادی مز دپان ساری اوزار پہ پانے ویس یہ تس نا عذاب دپ آج چھ کران تیل ون آج چھ کران کشمیر روزن وول تاپی برداشت یل آفتاب اکس میلس پہ بت آن کن کرت ون تم سات بنی کیا یل اللہ تس کرت مگر پائی بور نبی شان بور نبی جناب رسول کرم صلی اللہ علیہ وسلم فرماون دپان تت میل ستن شخصن شہلس تل جائے ستن شخصن میل عرشس تل جائے ہاتھ ستوئی چھم بیان کرن امن چھم اکوئی کرن موزوس حوال بیان پائی بور نبی شان وول نبی صلی اللہ علیہ وسلم فرماون ستن شخصن میل قتل جائے اخ فرماون دپان رجل قلبه معلق بالمسجد یم سون دل رلت آس مسجد سوت کچن مل سائے اخ مے ذکر کریں پائی بڑ نبی فرماون صلی اللہ علیہ وسلم ستنا میل قیامت عرش کس سائس تل جائے میلتن یت جماعت مگر تمو مز اخ بخت بور ست یم سن دل معلق رلت آس کت ست مسجد حضرت رلت مطلب کیا گو رلت مطلب کیا گو وچو وضاحت کیا کرن دپان اذا خرج منه یل مسجد مز اس نا نیران حتا یعود الی مگر فکر اسس مسجد ہن سی آسا مسجد مز دراو نا نکل گیا مگر بی اسس فکر کروات بی مسجد مز یہ کمس فکر اسس مسجد دپان امس میل قیامت دو عرش کی سایہ تل جائے میلنا یت جماعت است مسجد کام چلان مسجد کرون آباد آباد کران پروردگار اس بناون یت شام اس بناو یت مسجد مگر پروردگار جنتس مز بناون سانہ خاطر ٹھکان چھنا بناون ٹھکان بوزو مازن ونو کنس جوانس مسجد حض مینارس کام چلان یا کن دیوارن کام چلان
تلحظ دہس کانا ساد کانشن پلزن تو گسن برداشت کانشن مجید خاطر پہر پھڑ راؤن گسن پہر پھڑ راؤن خاطر گسن تیار ہے مگر پائی بڑ نبی صلی اللہ علیہ وسلم یل مجید نبی اسلاجن کام کت مجید اللہ اللہ حضور علیہ السلام ویل ہجرت کر مکس مز بنوک نو گوڑ پانس مکان کیا گوڑ بنوک نو بدل کا دفتر کیا گوڑ نیت بنوک خدا سنگار مسجد مسجد یہ بنو اللہ اکبر اوئی کرن انتا لکبین علی قولا تیت النبی صلی اللہ علیہ وسلم وہو یعسس مسجد المدینہ تلک بن علی رضی اللہ تعالیٰ عنہ فرماون دپن باوس حضور سندس خدمات اسمز حضور علیہ السلام اس تم ساتن مسجد بناون کیا وز بناون مسجد بناون پت کیا گو سبحان اللہ دپن میاوش لوک سارن اور یور کائنی اور سیری اور کائنی یس کام چھ مسجد آسن یوش میں لوک لگت سبحان اللہ دپن میا کر کام بچھس روزن یش روزن بیس ملکس مز بیس علاقس مز دپن میت لاج سیر تلنی کیا لاجن تلنی یش یمامو مز یماما چھ کارگر یون مان دپن میل سری وش سیر تلن میت کیا لاج تلنی فرماون تلک بین علی دپن یا میا سیر تج پائی بر نبی صلی اللہ علیہ وسلم فرموم انکم یا اہل الیمانا یماما دبن چاچک اہل یمامو مز ادوائی میں کیا کرن یا رسول اللہ دبن چچے تاگن تو شو زین بناو نس مز ماہر زین چا فکر دارن زین گار بناو نس من چو تای ماہر دبن حضرت کیا ناز پروائی میں کیا کرن دبن سبناو میز سبناو زین حضرت پت کیا کرو زین سار دبن کیا شن پروائی سارو اس پانے سارو پانے پائی بڑ نبی بناور مجید نبی ابو حریرہ کرن بیان دبن تاج دارن یل مجید نبی اس لج کم یل خدای سندس گرس کیا لج اللہ یل کم لجن دبن لخش اور یور سیر سارن پائی بڑ نبیان بخت بڑ نبیان صلی اللہ علیہ وسلم دبن ام لج پان سیر تلنی یمن دوشن پر تلن تاجدار ام پر سیر سارن وان یہ جو استاد کنسی شاگرد اس عزیز کا ترائیو بجوز پانی کات کرن پرین پرین پا یل استاد اس آسن شاگرد اس اس برداشی گسن سوز دپن چون پائزن کیا آز کس ماحول چس جالک ایسو سا برداش گسن آلو گیسا استاد آو ہمیں وائیتی وائیتی اس نیون ایتی پائی بڑ نبی صلی اللہ علیہ وسلم سیر سارن پانے ابو غریرہ دبن حتم یا کجو کسی برداش پاو سیس نزدیک پام میں تو میس پائی بڑیو شان بڑی نبیو لوگ یا میون زو بلائی سمہ تل سیر پان کیا والب تل پانے میں نے گو برداشی تاجدار سارے مجید سیر دبن میں گون برداشی میں دب میں سوال حز بحز تل اور چم فرماون پائی بڑ نبی صلی اللہ علیہ وسلم دپن ابو حریرہ ہوکی چھینا بدل سیر ستل بدل سیر بور یتل بپانے حتیات لائب پانے ام بچو تاجدار فرماون دپن اللہم لا عائشہ الا عائشہ الاخرہ
دپن ابو خریرا ہوچ سیری گستل ز بدل بور میناو چھن یتک آرام ضرورت میاو چھ تتک آرام ضرورت مے کتو لگ دنیوک آرام یہ کتو لگم میاو چھ آرام کتک ضرورت دپن چھ ستل بدل سیری ستل بدل سیری مسجد نبیس مسجد خاطر چھ کام کرمز پان پائی بڑی نبیان صلی اللہ علیہ وسلم اس کن جوانان ونو حتا کامی پارا چھوی مجید سودا پر میں چھین پر ساتی حتا جوانو ساچوک تیم سون تاغدار یم شانر پر سیر سائر مس چھنن کمی خاطر مسجد خاطر اسنا گسن برداشی مسجد شریف اس کان چیز انن مسجد شریف اس بیت خراب گمز اشتامز اوقاف والن نظر نیو اوقاف والن پانی ہے کیز از انسا یمن چنا اس پونس دیوان ہتا یہ گو پونس دیون تچوی چالک سواب مگر اگر چکا زولت یت مجید پاکس کیا زولت گاش چونگ ها زولت اس دیمن دونوس آسن چونگ از ما شو چونگ آج چو وقت دو کت دو چو ترکی گسن آج چو بلف آج چو انواتر آج چو جنلیتر چونا دیمن دونوس چونگ آسن تل چونگ کن تل اشتراون پکن اسکار ہر کان چیز چو وقتی ضرورت دیمن دونوس واشن مشین آسن وقتی چو ضرورت آج ضرورت ہے دیمن دونوس فریج آسن کی وقتی ضرورت آز چو وقتی ضرورت فریج ہے کو اصل پر تھائیت حکن چو وقتی ضرورت بالا پوسن تا دور اس مز آج چو آج چو بالا پیان آز ما اینو تل چو تیا اوائی چو پائی بور نبی شان بور نبی بخت بور نبی صلی اللہ علیہ وسلم اکی دوائی وان نماز ہم مغرب نماز شام نماز اتار ماوز گاش آسن بالا ماوز انواتر ماوز جلنیٹر ماوز جلدی کرو انتظام پاور گست جلنیٹر پاور آسن جلنیٹر آسن انواتر شو بیٹری شاید حضور علیہ السلام او شام نماز اتائن چھن گاج دزنی حیاز چھن مجید من چونگ دزن اچانک بی نظر رحمت کس نبیس صلی اللہ علیہ وسلم اس آج چونگ دزن آج چونگ دزن بھائی بڑیس نبیس گو دل مبارک خوش خوش از ایتی پرنا ان نماز دبن واہ سبحان اللہ تیشو کم تانی آز کیا ظلمت امپت پرنا ان نماز کھڑا نماز پڑ پائی بول نبی صلی اللہ علیہ وسلم دبن میانو یارو بخت پڑیو مبارک آو چو حضرت کاتا چیز اس تو یہ کم زول مجید مز یہ کم سکو یو طاقت گروہ بتاس نا یہ کم سکو دبک حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ ساچ صحابی تم ساسوز مال ٹھیک ٹھا خدایم برکت چنس کرمز یو تا طاقت گوز تمی ان مجید چون یہ زول تمیم داری پائی بڑ نبی علیہ السلام گئی کھڑا دبک مبارک تمیم داری اس ام پتہ پر یارو ایمی آزول کتی چونگ میا آس نبی اس چوار کوڑی چوارن کوڑی نا میا خاندر کرمت نکا کرمت کاش میا اکیس کوڑی آسن وین کرنائی سادی مہان بتمیم داری اس کاش میا اکیس کوڑی آسن نکا کرنائی سادی مہان بینام یمیس تمیم داری اس کیس ایم ظلم مجید منصور یل فاروق اعظم سندس خلافت اسمز مسجد نبی کو نو تعمیر گو ام پد فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پنن یارن یمن دوبرخ مسجد یل بنایو ایت اتھیزو چونگ زلت ایت اتھیزو چونگ زلت ام کور ایجاد ات چونگ دپن پتیل ماہ رمضان اسمز اپر نیرن اوس علی المرتضی مسجد کی نہ
फारूक आज़म सन मुर्तज़ा पोरोस नारन पोस दपन खुदाई करन मुनव्वर फारूक आज़म कब्रि यम सोन मस्जिद थव रोशन फारूक आज़म कब्रि थन खुदाई नूर यम सानि मस्जिद मंजोल चूंक मस्जिद मंजोल चूंग वन वल्ला मान जवान ऊका पुन ऐ बदल पुन ऐ पत गई खराब यह कुछ मसल रोपन दहन वुहन ये बल्ब वन ये मुश्किल गट थोमुत ओका वाले ओका वालों दुत न मूजूब मे वन मूजूब मे कह मे वोनुख नज ये तरीक बुस मिनिमम करन मुतल्लकन हर कोई कत अगर सवाब किन्यात मस्जिद अनो बल्फ क्या नो बल्फ तमन दुआ दुत पाए बड़ नबियन सल्लल्लाहु अलैहि वसल्लम मअज़ बिन जबल रदियल्लाहु ताला अनु करन बयान फरमावर मन अल्लाका कंदीलन मुसर्रजन फी मस्जिद ओ ये मस्जिद मस सिर्फ जोल चूंग क्या जोल ये मे मस्जिद मस जोल चूंग हज तेमिस क्या मेल दपन सल्ला अलैहि सबून अल्फा मलक तेमिस सत्तत सास मलक करन रहमतुक दुआ यम क्या जोल हजरत ये कोतान करम दुआ तमी सात योत्मत मल अन दुकान पे अन तो मस्जिद लगि तमी सात करना यम सत सा दुआ ना ना हजरत तुलका दपन हाल योत्मत ये पच रोज योत्मत रोज तोतामस क्या मलक कर दर योत्म बत रोज दजन मगर वमन बसत फी हसी रो ये वन मस्जिद उन टाट मगर वमम बसत फी हसी रो ओ ये मस्जिद मस वन क्या त्रो तेमिस क्या सल्लल्लाहु अलैहि सबून अल्फ मलकिन तेमिस तव सत्त सास मलक करन दुआ हजरत कोतान दपन हत्ता जालिकल हसीर योत्म ये मस्जिद मस टाट न तोतान सत्त सास मलक करन दर चूंग जोल यह गम टाठल वन वल्ला ये वन मस्जिद पे मीनार ये वन मस्जिद पे सर गड़ी अन ये मस्जिद सीमट ब्याग दुत ये मस्जिद आबाद कर तस सह मलक कर दर खुदाय दपन अन सीमट गड़ अन सीमट गड़ बना मीन मस्जिद ऐ लग मीनस कारस लग जनतस मन चनस कारस ऐ बनाओ ये मीन मस्जिद बह बनाओ जनतस मन चन घर मगर अस मा रूद तथ तान मस्जिदस इबादत खातर आबाद कर खातर अस दुनियाई सारी न्याय अनन मस्जिदन मपोज सारी उस मसल कल ग्याय नोजन सोनुख मस्जिद हमामन पे मस्जिद मजान
شپوز شپوز وچھو ات متعلق کیا فرمو پائی بھائی نبی ہر 15 شت وری برو دوبن یاتی علی الناس زمان لکن پٹ یہ اخ زمان کیا زمایاتی علی الناس زمان لکن پٹ آئی اخ زمان حضرت کچھ زمان دوبن یکون حدیثهم فی مساجدهم فی امر دنیاهم تم آسن دنیا کن کامین ہن ساری کت بات کران مسجد مز فرمو 15 شت وری او لکن پٹائی اخ زمانہ تم آسن دنیا کن آئن زراون مسجد اندر دنیا کامین زراون کت آسن دراون مجید مز حضرت یلی تپال ہوند وقت یید اس کیا پچ تم ساتن کرون دیا یلی تپال ہوند وقت یی یل مجید مز دنیا یی کت گسن اس کیا پچ کرون دپن فلا تجال سوہم یس تہ مز واقع اس نا میون یلی دنیا یی کت وش کرن دپن توی ایزیو ن یمن نش بہون تعلیم او یلی دنیایی کت گسن حضرت مے کیا کرن دپن فلا تجال سوہم تو ازن اتن بیاونی حضرت تل کیا کر دپن سنا از بیاونی حضرت کیز دپن فلای سل اللہ فیہم حاجتن دپن خدایس ناو چو یہ ضرورت یم کت کرن کت یم مجید مز کرن دنیایی کت یم مجید مز کرن دنیایی کامی ازرائن دپن تو یزیونو یمن مز بیاون حضرت کیس دپن یہ از ناو چو ضرورتی خدا آیس ضرورتی خدا آیس کیس یم چو دنیایی کت کرن تل کیا کرو تے فرمونا ازا مرر تم بی ریاض الجنہ یل جنتی کیو باگو مز بکیو فرتاو تایت کرن ذکر ذکر ذات پاک حضرت تنا کرز دنیا کا سج مسجد کم خاطر ذکر خاطر ون یوس مسجد کر صفائی صفائی مے پی دیجو مسجد شریف کے حوالے تے یہ چ مسجد شریف یاد دیجو مسجد چ صفائی کرن سو یمس دل ایسا مجید صاف کرن کرن چھ دل گسن صاف اس مجید چھ صفائی کرن یہ صفائی کرن کرن چھ مجید صفائی کرن کرن کیا گسن صاف دل صاف اوئے فرموتا ادارن صلی اللہ علیہ وسلم من اخرج من المسجد کفم من تراب یم مجید مز اخ لس مٹھ نبر کڑ کیا کڑن اخ لس مٹھ کڑن مجید مز نبر حضرت تمس کیا میل دبر قان ثواب فی میزانی کجبل احد یم مجید مز اخ میچ مٹھ کیا کڑ نبر یہ سخ مسجد مز تج لس باسیس تل یل اس گرج فکر تج کر مسجد ہز کیا لگ کر یم مسجد مز اخ مٹھ کڑ نبر حضرت دپن تو پتہ میزانس پہ کیا فائدہ دیس تو پتہ کیا دپن احد بارا احد پہاڑس برابر میل ثواب کت برابر احد پہاڑس یہ سخ لس مٹھ کڑ ثواب
عذاب زینن کتیا سہل مگر مجید لس ڈون مجید ڈون پھج دون یہ باسان اس سہل اس کی گیل ونکن جمعہ دہ صبح دمو یت جامی پھش اس گا گھن ات مز کنگار یہ اس گا مشکل گھن اس کی اوقاف والے اوقاف والے ہند خطر کر پان خطر مگر مجید اس ڈون لگاتار تمہ دل گھن صاف ٹھیک مجید صاف چون دل کر خدا صاف مجید تم کر تعمیر ہمو ایمان ان کس پہ پروردگارس پہ کروا کوشش مجید تعمیر کرنے کی ضرورت اللہ رب العزت کرن سارنی آباد اس مجید بنائے خدا بناون تہند خاطر گھر۔